امام کے من میں قرآن بدی امام کے مگا میں آیا ازادارو سانیو چون تیو مولا تو حل میں ناصر نیان سرنا جی صدار او چان مینن جے لال ماو جی جو نیچ امام فرمائے تو رباب اسگر مکھے دے تما پانی پیار ازادارو جناب علی اسگر تیار ملو جناب امام حسین اشیاء جے سامو اچھی کرے چونتا یا قوم اللہم یرحمونی فرحمو آز استفل صغیر اے مسلمانو جے تماں کے مو تے رحم نہ تو اچے اوہی مجھو چین مینن جدا اوہی مجھے ماں جو تھنج سکی ہوئے اوہی اکے چند کترہ پانی جا دیو اللہ دارو مائیے چون دو عشقیا چونتا حسین اوہیو بچو پان پانی گھرے آسانی لاسے اللہ دارو امام فرمائے تو اسگر بچڑا تو حجت خدا جو فردندہ نانے جے امت کھاں پانی گھرے آ اللہ دارو مائیے چوندہ جے کو ماں کے ماں بھی نسلے سگلو جے تو مسلمان و ماں پیاسو آ پانی گھرے آ ان پاسے راہ عمر سا جا سے پائی ادرک مل اللہ سوائے غم مظلوم دنیا جے ہر غم کا باپ اسگر بچڑا پانی گھرے آ علی اسگر جے تو نانے جی امت ماں پیاسو آ اللہ دارو ان پاسے راہ عمر سعد کمینے اور ملاکے چاہو اکتا کلام الحسین او حسین جے کلام کے قتل اللہ دارو ہن کمینے چھا کہوا او ٹن پلن وارو تین او سگیر اللہ دارو ایک دفع تیر کمان بے بی جی او ننڈڑے سگیر جے گلے جو چی سور تو سہی او وری تیر کری پہوا او وری بیار تیر کمان میں بجی کرے او سگیر جے گلے جو چی سور تہی او وری تیر کری پہو ہی کمینو چیز تو چا ننڈڑے بار کانٹر جے تو ادادارو چیز تو اولاد وارو جے ہاں تک خبر پوائیا او ماں جی این ننڈڑے سگیر رجے گلے جو چس تو اٹا او مجھ لگا کے مگا او لائے گائی ماوا او یا بیڑا متے تے قرآن او ظالم چلک کمان بھجی فوائیا او مجھو تنجا ماں کے ماں ادادارو علی اسگر چھت سے شمباتی لگو راوی لکھے تو تا سگیر جو وزن گھٹ ہوئو او تیر جو وزن ادادارو علی اسگر شہید تھی ویو مظلوم کربلا علی اسگر جے گلما تیر کڑو مائیے چوندو اللہ یہ کڑے پیو کے پانجے پٹرے او جیئے امام حسین علی اسگر جی حالت علی اسگر جو خون کھڑی مظلوم کربلا ارادو کہو زمین میں دفن کیا